پيارا ڪيئن پيا گذري زندگي مان آهيان توهان جو فيورٽ يوٽيوبر. وڏو نانگ ويٺو آهون. پنڊال ۾ ويٺل سڀني ڪاڪن ۽ ڪاڪين کي مرچون جو سلام عليڪم قبول پوي. ته يار توهان آئي فون وٺڻ لاء ڇا ڪندؤ؟ پهريان چوندؤ بابي ڏي. بابا بابا آئي فون وٺي ڏي ۽. بابو آڻندو توهان کي سڪي گڏي يا ته توهان ڪندؤ محنت محنت ڪري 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 پئسا گڏ ڪري پوء وٺندؤ پر اگر توهان آهيو ٽڪ ٽاڪر ته توهان کي آئي فون ملي سگهي ٿي. Free free free. ته اڄ اسان اهڙي ٽوري ۾ لت هڻنداسين جيڪو ڏسڻ ۾ گڏهن جي ڳوئي مان نڪتل گونهه جهڙو ته آهي کڻي پر پارٽ ٽائيم ۾ پاڻ چڪلا پور جو او مطلب ٽڪ ٽاڪ يونين جو ڀڙوو آهي مطلب يار سردار آهي هلو ته يار ڦاڙيونس ٿا. مين آئي فون ڪيون ديتا هون آخرڪار مجهي ڪيا ضرورت آئي فون ديني ڪي مين ڪيون ديتا هون لوگون ڪو آئي فون. سلام عليڪم. جي وعليڪم السلام. ये आपने बिल्कुल देखा कि इसी तरह मैं आई फोन देता हूँ। ته هي آئي فون ڪمپني جي مالڪ جي اولاد مان پيدا ٿيل نديم ڀوسڙي وارو ناني وارو ڪنهن به اميدوار کي ڪمري ۾ گهرائي ۽ چئي ٿو. هجي ان ڪمري ۾ بند پاڻ هجو چاٻي گم ٿي وڃي. بعد ۾ پوء ان کي ڪرائي ٿو يا ڪري ٿو خبر ناهي ڇو ته توهان کي وڌيڪ پاڻ کي خبر آهي ته هي پاڻ ٽڪ ٽاڪر سڏرائي ٿو. ڪم ڪار ڪرائي پوء پنهنجي ڳوئي جي هول سيل مان ان کي هڪ عدد آئي فون ڪڍي ڏئي ٿو انعام طور پيش ڪري ٿو. ابي نيڪسٽ جو آئي فون ان انسٽاگرام پي هي وو ڪس ڪو ملي گا 4 دن بعد هم انسٽاگرام پي لائيو آئين گي اور وهان پتا چلي گا. 4 ڏينهن کان پوء انسٽا لائيو تي. سلام عليڪم. جي وعليڪم السلام. ته يار ان جي ليڪ وڊيو مان ثابت ٿئي ٿو علي حيدرآبادي کي آئي فون 8 تي نه بلڪه ٻي شيء تي چڙهڻ تي ملي آهي. هاڻي يار اها ڳالهه ڪرڻ کان پوء ان علي حيدرآبادي جا کاٻا ٽٽا اچي ڪمينٽس ۾ ڪندا. تون ڀلا ايڏو ڇو ٿو سڙين علي حيدرآبادي تي. ابا مان ڇو سڙندم علي حيدرآبادي تي بس مون کي اهو رڳو آهي ته معنيٰ گانڊ ڦاڙائي آئي فون وٺڻ مان توهان کي ڇا ٿو ملي. توهان محنت به ڪري سگهو ٿا يا ته ڪو ڪم ڪيو پر گانڊ ڦاڙائي آئي فون وٺ نه وٺو. اصل ۾ هن ڪمرو ڪرايو هو بڪ ڪلاڪ لاء ۽ هي فارغ ٿي ويو 30 سيڪنڊ ۾ هاڻي ٻيو معنيٰ فري وقت ۾ هي ڇا ڪري ٽڪ ٽاڪرن جو ڪم آ وڊيو ڀرڻ ته ڀلي ننگا هجن ڪجهه به هجن هي وڊيو ڀريندا ڇو ته توهان ڏٺو هوندو ته ٽڪ ٽاڪرن جون ايڏيون وڊيو ليڪس ٿيون ۽ وڊيو ليڪس پاڻ ئي ڪرن ٿا فيم حاصل ڪرڻ لاء ۽ مطلب اهڙي فيم تي مان لعنت ٿو وجهان ۽ انهن تي به لعنت ٿو وجهان ۽ ٽڪ ٽاڪرن تي لعنت ٿو وجهان ۽ انهن جي فالوورن تي به لعنت ٿو وجهان مطلب لعنت ئي لعنت اٿن بس. يوٽيوب ديکھ لين يي لوگون کو گاليان ديتا هي اور يي ٽيلنٽ ڪي بات کرتا هي اگر يي آپ لوگون ني فيصله کرنا هي ڪي گالي گلوچ ديني والا يي ڊڪي بھائي نھي ڊنڪي بھائي. بھت منھوس لگ رھي ھو مت ڪرو رھني دو رھني دو بھت بري لگ رھي ھو توبه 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 تھارا موڊ خراب ڪر ديا. اس کو سپورٽ کرنا ہے یا ایک ایسے بندے کو سپورٹ کرنا ہے جو لوگوں کو صاف ستھری ویڈیو بنا کے ہنساتا ہے۔ کیا کیا بولا تو نے؟ جو لوگوں کو صاف ستھری ویڈیو بنا کے ہنساتا ہے۔ سلام عليڪم. يار يوٽيوبر ته رڳو گاريون ٿا ڏين پر تان ننگيون پنگيون جيڪي پنهنجون وڊيو جيڪي اپلوڊ ڪري ليڪ ڪري جيڪو فيم حاصل ڪيو ته ان جو ڇا ۽ صاف صفائي جي ڪهڙي ڳالهه ٿو ڪرين باقي ها تو يار صاف صفائي ۾ وڊيو زبردست ڀري آهي معنيٰ صفا ڪليئرلي ڀري اٿئي اهو مان مڃيندم. ساري يوٽيوبرو کو ڪهه رها هون ڪي اپني حد تڪ رهو. هن اڃا تائين هن وڊيو تي ڳالهايو ناهي ۽ ڪهڙو معنيٰ ايڪسڪيوز کڻي ايندو ته مان وڊيو معنيٰ ڪيئن ليڪ ٿي ڇو ٿي ڇو ته يار معنيٰ ڪو هنن وٽ ايڪسڪيوز آهي ڪون ليڪ ٿيڻ جو هنن پاڻ ئي ڪئي آهي هاسيڪار فيم حاصل ڪرڻ لاء باقي مان اهو ويٽ ٿو ڪيان ته ان جي علي حيدرآبادي جي وڊيو ڪيڏي مهل ٿي اچي مان انجوائي ڪيان ۽ هنن جا آواز ٻڌان. اي مادر چو اپنا ڪام ڪرنا. يار اميد توهان کي وڊيو وڻي هوندي ۽ اگر ناهي وڻي ته به لائڪ ڪيو شيئر ڪيو سبسڪرائب ڪيو ۽ پنهنجي دوستن کي ٽيگ ڪري چئو ته آئي فون محنت ڪري به وٺي سگهجي ٿي رڳو گانڊ مارائي نه الله حافظ.